اسی بندغ سنت کی کاری مسکرے کے او ناکام مس سکے دا وجغان و باز پریشان اس اسی وقت سے فال شاغوں کو پخیر سے انورفے کہ دانانت وجہ دا فقیرو دے پارے کے نا بخت خاچو کے نا بخت فلان جاگغا سے دون سے او دونٹی خاچو کے ان بشکت ارا وقتا کی نیتے نا بخت بش کرس تو نا زندگی جوڑ مرک داور دا بندغ رائی مستے نا بخت نا بش کرنے کے دا جنگل اٹھنا کہ تو اسی شیر اس خنا شیر باز لاغرس شیر دا دے پارے آئے انسان نی گرانگی ننگٹیوس دا پارے تا دونی تینا بخت نا بش کرنے کے ننگٹیوٹ شیر پارے ارا وقتا کی نیتے نا بخت بش کرس کنا بارو ٹوڑا ضرور رفس کہ داناند وجہ یہ خس کی کنے وے لیکن کنا لاغری ختم مفک دا بندغور تو وعدہ کرے کہ یہ را وقتا کی ناٹ تینا بخت بش کرٹ نا باروٹ ضرور رفوا داور دا مونی مستینا تو خنا اسی درختس درخت نا اسی کن بارو کسک اور ایلو کن تسر سبزس درخت پارے تے پائے انسان رانگی ننگٹیوس داوال تستکی دون تینا بخت نا بش کرنے کی ننگٹیوٹ درخت پارے تے ارا وقتا کی نیتینا بخت بش کریس کنا مر رفسیان تے کہ داناند وجہ کنا اسی کن سرسبزے اور ایلو کنڈ کنا بار رسونے دا بندغ درختم وعدہ کری کی نا باروڑ تینا بختانا رفوے داور دا بندغ پین مونینا تو خنا اسی الی اسی باز مون جائے الی خناتے پارے انسان رانگی ننگٹیوس داوال ترسا پارے کی دونی تینا بختنا بش کرنی کی ننگٹیوٹ تو الی پارے تیرا وقتا کی نیناس تینا بخت بش کریس تینا بختان کنا باروٹو مر رفس کہ داناند وجہ کی تنیا اٹھ ای باز مون جاؤٹ دا بندغ الی تم وعدہ کرے کہ ارا وقتا او انا تینا بخت بش کرے تو دانا باروٹ ٹوڑان ضرور رفو داور دا بندغ مونی مستی انا تینا منزلہ سرمس اور خنا کے واقعی نا بخت دونٹی خاچو کس دا انا تینا بخت بش کرے پائے بش ہے نا وجغانی زلیل اٹھ نی داڑے خاچانوس بے فکر کھنا زندگی عذابے بخت بش مسک ولدہ بختان تینا رفے پائے دونی بسوٹ ہے اسی جاگے شیر اس خناٹ اسی جاگے درخت اس خناٹ اسی جاگے سلی اس خناٹ او دادا کلوینے ارائی کریر دانا بخت پارے تے پای ارا وقتا کی دا کائناس الی خناس تو لی پاس کے ارا وقتا کے نے مالک اسم اللہ نے اسوار مسک نہ تنیائی ختم مرک نہ مونجائی ختم مرک نیم خوشحال مرے سے اور نہ مالک کے ماسانی پیدا مرک بخت پارے ارا وقتا کی ناس درخت خناس تو درخت پاس کے نا شیفان افت بادشاہی نا خزانہ اس کڈے ارا بندغ دا خزانہ کشا او خوشحال مرک اور نیم سرسبز مرے سے بخت شیر نا بارے دا کلویتس پا ارا وقتا کی نیناس شیر خناس شیر پا کے ارا وقتا کی نی بے اکلو بندغس خناس او دے کنک ارا وقتا کی بے اکلنگا بندغی کنگو سک نا لاغری ختم مرک داور دا بندغ باز خوش مس اور تین اوراغ روان مس کسرٹ الی خنات الی ارفیان تکی کلوس رائی کرے سٹنے تو او نانت مس دا بندغ پاری تینا دوم بخت بش کریٹ اونے کے دا کلویتس کہ نے ارا وقتا کی مالک اسم اللہ نے اسوار مسک تو نا تنیائی ختم مرکک الی دائی تے بنگ باز خوش مس پارے نی کنیا سوار مرک کنا تنیائی ختم مرک اور نا منزلو ماسان مرک دا بندغ الی پارے نی بے وقوفس نی دیوانہ مسنس اینے آمر سوار مرو دا سا تو کنا بخت بش مسنے داور دا بندغ الی سوار متو مونینا تو درخت خنات ہے درخت رفے یانتا کہ تینا بختتو ملاس دا پارے او تینا بختتو ملاتو دے بش کریٹ تو درخت رفے کہ نا بخت کن کے انت کلوس رائی کرے دا بندغ پارے کنا بخت پارے کہ نا شیفان افت بادشاہی نا خزانہ اس دفنے ارا بندغ کے دا خزانہ کشا او خوشحال مرک اور نیم سرسبز مرے سے دائی تے بنسا درخت باز خوشمس پارے تک ارا کی خزانہ کنا شیفان دفنے او دی نی کشے نی خوشحال مرے سے امیر مرے سے اور ایم سرسبز مرے وے دا بندغ مخصا پارے پای چاوہ کی نی گنوک مسنس داسا تو کنا بخت بش مسنی ای دا خزانہ انت کے وے دا خزانہ لسا دا بندغ مونینا تو شیر خنا شیر دانا انتظارت یس شیر دادے خنا تو باز خوش مس دادے پارے آئے انسان اے تاوال کہ نا سفر امر گدرینگا اور نا بخت کنکینت کلوتس دا بندغ پارے کہ دا کائی ناٹ اول نے خناٹ ولدا دون درختس خناٹ ولدا الیس خناٹ او کنے کلوتس سرک ایر مسٹ نانما کلوے تینا بخت تسٹ ای الی او کلوی سر کریٹک اور الی کنے دا پاری دا جواب تی سرتے انن درخت می آوالے سر کریٹ درخت کنے دوم پارے ای دا جواب تی سرتے اور ولدا شیر پارے کہ کنا بخت نے کہ دا کلوی تس کہ ارا وقتا کی نی کمکلو بندغس خناس بے وقوفو بندغس خناس او دے کن ارا وقتا کی او دے کنگو سک نا لاغری ختم مرک ارا وقتا کے شیرو نا ایتے بنگ توڑا عملہ کرے او دے کنگ
پارے نئے آمبارو کمک لو بے وقوف و بندق دنیا ٹی مفر ہوئی پاننگ نا مقصد دادے کہ بعض آتا قسمت اک جوان مرے رہے لیکن اوتے نا کمک لیان بے وقوفی نا وجہ نقصان ارفے رہے اور جوان انگا قسمت اتنا خراب کیے رہے